السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. ولئن أخرنا عنهم العذاب إلى أمة معدودة ليقولن ما يحبسه. ألا يوم يأتيهم ليس مصروفا عنهم وحاق بهم ما كانوا به يستهزئون. ولئن أذقنا الإنسان منا رحمة ثم نزعناها منه إنه ليئوس كفور. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاداریں بلوچ راج ءِ میر ءُ منگہیں بچ ءُ مہروان ءُ شاہی تبیں مات ءُ گہار۔ ما ءُ شما دیست کہ اللہ ذوالجلال وتی رسول صلی اللہ علیہ وسلم فرمائینگا ایں کہ وقتی تو اے مردماں بگوشے کہ چہ اے موت ءَ بعد پدا دگہ زندگی یا اشرے سحری قرار دے۔ گڑا آیانی ہمے نیت ءُ ہمے رفتار سبب بیت کہ اللہ عذاب آیانی سرا ایر بکپی۔ بلے اللہ ءِ مہربانی انت کہ ہنچو کہ آ اے جرم ءَ کننت، جرم ءِ تہا ایر کپنت، آ دمانا پہ اشتاپی ءُ زوتی عذاب نئیت ءُ آیانی سرا سر نہ لیٹی۔ عذاب وتی وقت ءَ کہ ولئن أخرنا عنهم العذاب إلى أمة معدودة۔ اللہ فرمان کہ اگر من وتی عذاب ءَ کہ آخر کیت ایشانی سرا، بلے اے عذاب اگر ہما دمانا کہ آ اے جرم ءَ کنگا انت، گوں تئی اللہ ءِ رسول ءَ آیانی رفتار ءُ گامگیج ہما پیمیں کہ باید عذاب بیت، نوں اے دمانا کہ عذاب نئے، گڑا گوشنت کہ ما يحبسه، گڑا اے عذاب کہ آئیگی انت، چرا کئے داشتہ؟ پرچہ نئے؟ پرچہ ہمے عذاب نئیت، مئے سرا ایر نہ کپیت ءُ مارا نہ سوچیت ءُ تباہ نہ؟ فرمانے کہ ألا يوم يأتيهم ليس مصروفا عنهم۔ ہاں، ہاں، بزاننت، سہی ببنت کہ آ روچا کہ اے عذاب کیت، گڑا ليس مصروفا عنهم، گڑا چہ آیانی سرا دور کنگ نہ بی پدا۔ اگہ کیت، گڑا لپاشیت ءُ سوچیت ءُ مانداریت ءُ گواتا دنت کلیت ءُ رو۔ وحاق بهم ما كانوا به يستهزئون۔ گڑا ہما جرمے کہ آیاں کرتگ، ہما جرم ءِ عادت ءُ خصلت ءُ ہما جرم ءِ سبب، ہما جرم ءِ سبب ءَ اللہ ءِ عذاب کیت ءُ آیانی سرا اوشتیت ءُ آیانا نیست ءُ نابود کنت۔ ہما کہ پہ اللہ ءِ آیتاں گوں اللہ ءِ رسول ءَ آرا پہ ریشہند ءُ پہ مذاق ءُ تواضع بالاد برگا ات۔ ہمے گناہ حاق بهم ما كانوا به يستهزئون۔ اے حال انت۔ نوں انسان اے زمین ءِ سرا آ انسان کہ آ مردماں نہ پہ اللہ ءَ آیان ایمانے ہست، نہ آخرتے زاننت، نہ دگہ نیک ءُ بدے پہ اے حوالہ ءَ کہ اے زند ءِ ہر یک دمان ءُ قطرہے پہ تئی آخرت ءَ یک شرطے۔ تئی ہر عملے او بنی آدم، ہر گامے کہ من ءُ توئی چست کنے، ہر چیزے کہ من ءُ توئی زورے، من ءُ توئی دئے، من ءُ توئی گوشے، من ءُ توئی گرے، من ءُ توئی یلہ کنے، چہ اشاں ہر یک چیزے ارا گوں آخرت ءَ یک ہمدپیں قیمتے ءُ بہائے ہست۔ پہ نیکین صورت ءَ ہم، پہ بدین صورت ءَ ہم۔ ادا انسان ءَ را اللہ وژنودی داں۔ مسلمان ءِ رفتار دگرے ءُ کافر ءِ رفتار دگرے۔ آ کہ مشرک و کافرے و ادا وقتی کہ آئی سرا وشحالی کیتیں، آسودگی کیتیں، سیری و وشنودی کیتیں، گڑا چی گوشی؟ و چہ رویہ و چہ رفتاری اختیار کنت وقتی کہ اے رحمت چہ آئی پچ گرگ ببی۔ ولئن أذقنا الإنسان منا رحمة ثم نزعناها منه إنه ليئوس كفور۔ اگر انسانے ءَ را ما مالے و ہستی و دولتے دئیں و پدا پچ گریں، یئوس، گڑا ناامید، بس نوں من تباہ بوتوں، من برباد بوتوں، نوں ملول، غمگین، کپتا، بس۔ چیا کہ اللہ ءِ سرا ایمانی ونی کہ آ بزانت کہ اللہ ءِ داتگیں نعمتے۔ یک امتحانے منا اللہ ءَ گپتہ پہ ہمے نعمتانی دیگا، دگہ یک امتحانے منا گپتگی پہ ایشانی پچ گرگا۔ دوئیں صورتاں من وتی معاملہ و وتی لین و دین ءَ گوں خدا ءَ راست بکناں۔ إنه ليئوس، بے اندازہ ناامید، کفور، پدا پہ کفرا کیت۔ چہ ہبر کنت، چہ کار کنت، چہ رفتار کنت کہ انت کفر پیدا بیت۔ و ہمے انسان، ولئن أذقناه نعماء بعد ضراء مسته، اگر ما آرا بدئیں نعمت و وشحالی و آسودگی، بعد ضراء، چہ تنگی و تکلیفی و چہ پرشت و پروش و چہ مرگ و میر و چہ شکست و نقصانان و رند، ليقولن ذهب السيئات عني، گڑا گوات گیت، گژیت و گوشی، آ شومین و بدین روچ شتن و آ خبر خلاص بو۔ نوں من پدا آ پیم نباں، اولا من اے غلطی کرتا، آ ہم نزان کہ اے آیگ و روگ ءِ حکم و راہ و رہبند چہ دگہ جاہے۔ ہر وقتی کہ اللہ بلوٹی کاریتش، ہر وقتی کہ بلوٹی بارتش۔ اے چیز آئی دل ءِ تہا نہ انت۔ اول کہ نعمت رسیت، پہ نعمت رسگ ءَ اللہ ءِ نافرمانی ءَ کن۔ نعمت پچ گرگ بیت، اے صورت ءَ ہم اللہ ءِ نافرمانی ءَ کن۔ پدا اگر اللہ رب العزت آرا وشحالی و وشنودی دنت، پدا اللہ ءِ نافرمانی، کفر گون انت۔ عام انسان، چونکہ عرض کو، ہما انسان کہ آیانا پہ اللہ و اللہ ءِ رسول، پہ اللہ ءِ کلام و پہ آخرت ایمان نیست، گوہی نامی ہر کبھی بھی، عبداللہ ببیت، عبدالرحمن ببیت، عبدالکریم و عبدالرحیم ببیت، معنی یکے۔ نام کارا بدل نہ کن، عقیدہ و ایمان۔ اے انسان ءِ راہ ءَ بدل کنت و اعمال صالحہ آئی سفر انت کہ آرا پہ ہمے مبارکیں منزلان بارت۔ نو فرمان کن وقتی کہ وشحالی ما آرا بدیں چہ آئی تنگی و تکلیفیان رند، ليقولن ذهب السيئات عني، خبر خلاص بو۔ إنه لفرح فخور، نو اے انچو گل و شات انت کہ پادانی زمین ءَ جاگہ نہیں، فخور پدا فخر و ٹہل کنوک کہ پہ دگرے داتگیں چیزاں فخر و ٹہل کن۔ آ دگہ اللہ ءِ ذات انت کہ چہ وتی گنج ءَ آرا وشنود کرتا۔ آئی جسم و اندامی برابر و سلامت کرتا۔ ہمائی مہربانی ہم آئی عبادت ءِ بدلا پر آئی نافرمانی ءَ کارمرز۔ فرح فخور۔ گل انت و گردی تو ٹہل کن کہ منا بچار۔ من چو کرت، چو بوت، من اے پیم کو، آ پیم بوت۔ بلے فرمان کن، اے کئیں؟ ہما عام انسان کہ آیانا اللہ رب العزت ءَ زندگی مقصد دیما ایر کرتا، بلے آیاں آیانی ذہن ءَ کار نہ کرتا، آیانی ذہن و فکر تا دور نہ شتا۔ آ ہمدا زمین ءِ سرا چو ہما مرگے پیما یا ہما حیوان پیما کہ ادا لمسیت و اودا دپ جنت، اودا سال آباد بی، پزوریں سال برباد بنت و ڈکال و قحط سالی بیت، لاگر انت۔ یا چہ لاگری ءَ مریت و ہڈ و پوستے بیت و کپی یک جاہے۔ اے انسان ہمیشہ بغیر خدا و خدائے دینا وقتی کہ آ راہ و رہبندے لوٹنت، گڑا آیانی حال و کتب پیش بیت۔ دیمترا ہما مردمانی بحث و بیان انت کہ آیانا اللہ ایمان و اعمال صالحہ داتا، گڑا آیانی رفتار ہم دگرے۔